أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم. مخی دعوت سورت الحمدللہ سر بیان شوا بیا رب العالمین سرا اول صفتو سپاغی کی دلیل اول بیان شرپار دا تخصیص دا حمد الرحمن رحیم دا ہم مخی صفت دا لفظ اللہ دا پارا ودام پر طریقہ دا استدلال عقلی و دعوت الحمدللہ باندی بیادائی دا عطف پتور نہیں راوڑے چی والرحمانی دا عطف کی معنی دا عدم استقلالی و دا دلیل مستقلہ دے صفات مستقلہ دی دلیل استقلال دا پارے بغیر دا عطف نہ ذکر کرے داغی تفصیل اور داغی فرق مخ کی تفسیر دا بسم اللہ کے بیان شو نو حاصل دے استدلال اداروت اغزات شاغا عام انعامات کون کے اور اغزات شاغا خاص انعامات کون کے دا سوک دے صرف اللہ دے انعامات سوک کئی نو حمد داغ پکاری کر نو حمد اللہ لرزق خاص دے رحمانیت و رحیمیت داغ پر خاص دے جالک سنگ چمخ کی درب العالمین تفسیر بالقرآن ندارنگی دا لفظ رحمان تفسیرم دے بالقرآن سورۃ الرحمن اللہ سورہ رحمان کی واضح کرے چ رحمان ذات اللہ دے ولی نو دیرش نعمتنا عامل ذکر کری اول سر سورہ رحمان کے دیرش نعام اور دبرائی جاگا قسم قسم نعمتنا اقسام تو شامل دی نو رحمان مطلب مسل کے لئے نعمات کون کے ورلگ سنگ چھے ہر یو صورت داغے ربط و دارنگی داغے عنوانی دارنگی ہر آیت کریمہ چھے نپائے کم دمخ کی سر ربطی آیتون کم ارتباط لکا پرنگ ویلیو دارنگ پایتون کی عنوانات دی الحمدللہ رب العالمین خو یو آیات شا الرحمن رحیم بل آیات دے دری مخی سلسل ربط دے اگر ربط دے شکل ہوئے شو چی اللہ پیدا کون کے دنعمتون دے ذکر رب کی معنی دا خالقیت بکا نو سوال پیدا شی چی دا نعمتون پیدا کرے خو اللہ دی خو تقسیمی سوک ورکی سوک بڑی آیت کی دائی جواب کئی کہ ورکون کے دنعمتون عموماً و خصوصاً داہم یا اللہ تعالی دے ددی دوجن ددی ماقبل سردار عبد دے وہ ہمیں دفق چھے نعمتون دائی سوگنوئی چھے پیدا کری اللہ دی ورکی بے اولیاء بزرگان اغین بے غوارو نہ ورکون کے من اللہ تعالی دے عدیدے کی بیابلا مسئلہ دا رحمان رحیم بسم اللہ کی امتیر شور دا با الحمدللہ کی مراوڑا دا خود تکرار دا نزدے یوبل سر نزدے تکرار گورا بڑی جواب آنے تشفی نے کی جگم مدارک وغیرہ کرے چار کلا رحمان رحیمی
سورہ فاتحہ کی راوڑو دا دلیل شو چی بسم اللہ دا سورہ فاتحہ جز نے ولی بیا تکرار راضی دا دیدے کہ تکرار کو پہ اعتبار دا ظاہر سرخام خواہ موجود دے کہ بسم اللہ جزیو گنشی دا جواب سفیدہ نور کئی مدری پر اولو کی نور فیدی اغسو پا بسم اللہ کے رحمان رحیم دے استعانت دا پار دلیلو دیدے کی الرحمن رحیم دا الحمدللہ دا تخصیص دا پار دلیل لے نو کلی چی دے اسی مدعا جدائی جدائی دو سنو مقصد جدائی نا آیتا من وقتی چاہے تا تکرار نوے لکی ہے دیو مقصد دے دبل مقصد دے امام بخاری کل یو حدیث روڑی اگا یو حدیث نہ یو زے یو مسئلہ ثابت دکی نبل زیتی بل مسئلہ ثابت دکی بل زی بل ثابت دکی دانشی ویلی کہ رشدہ تکرار کرے دیکھ یو فیضہ داشوان دویم فیضہ آدان چکم مخکم ذکر کرو کہ پدے کی دفع دا وہم نشا اللہ رب دے پیدا کون کے دے وہ کیدیشی دا تقسیم دے ناماتی بلچا تسپارلی وہ فرمائل چنا بلا پدے کی یو نقطہ دعوی کہ بسم اللہ الرحمن الرحیم کی لفظ اللہ پور دل سرا دا مومنان فضلوں کی حیبت پیدا کی اذا ذکر اللہ وجلت قلوبهم وجل راشی کر دا حیبت دا زائل کل دا پارل تکی الرحمن الرحیم ہوئے اور پدیدے کی دائنے مخ کے رب العالمین ویلے دے رب العالمین انسان لا امیدون پیدا کی انعامات داغ پہ اختیار کی انعامات داغ پیدا کری پزلونوں کی امید پیداش امید دا تاکید دا امید دپار رحمان رحیم رو چاو امید ساتے لیکن رحمتنا نعمتنا اور کئی کر نات تا ازالت وجل مقصد و ازالت حیبت حدیث کی تاکید و رجا تاکید امید مقصد دے مادہ یوان دوارے پیو آیت کی راوڑی رحمان الرحیم مالک یوم الدین دابل صفت دے دلفظ اللہ اور دا کم طریقہ استدلال اللہ کہ وہ اقدار دے جزا و سزا اور کولو صرف اللہ دے نو دیو جنا استحقاق دا حمد بسی اللہ پورے خاص دے مالک یوم الدین بغیر ذات افنروڑوں پہ استقلال بانے دلالت کئی ددی ربطم ما قبل سردار مخیویل شو نعمتون دا اللہ تعالی عام مشترے خاص مشترے دائن سک محروم نہیں تقسیمی اللہ تعالیٰ پر نعمتون نبی آپ سوال پیدا شو چاہے ددی نعمتونو شکر کول اور دا منعم شکریہ ادا کول فہم بانے واجب دیو کنا اور زمگا خوخر جبل دا نعمتونو استعمالو اس پرواہ بھری کی نیست رہے دی آیت کی وہم دفع کئی چنا نعمتونو سر کولو کی با یرساتے دا دین دا جزا امید بساتے داغے دا ثواب پرز دا جزا دیر دیر بار راوڑو چھ نعمتونا اخلے استعمالوے
ڈوڈے خورے وبس کے نعمتونه استعمالوي ورځ د جزا یاد ساته غره ورځ د جزا کہ په طریقه باندې استعمال ک الله وا ثواب درکې کہ په بده استعمال ک الله به سزا درکې لتصلون یوم الدین عن النعیم پشان دے بارو او بل دے کی اشارہ دے توکڑا فکر دا آخرت اسنے چنام دوجن یو انسان غافل نشي د الله نه نعمتونه ډیر شي خوراکونه ډیر شي انسان غافل شي کنه الهاکم التکاثر اللہ فرمائی دا آخرت دا جزا فکر ساتا ہے آخرت دا نویر نشی ادے تو یا غبل ضروری مسئلہ پھر توحید سرد بے مسئلہ ضروری سرا ایمان بالآخرت پڑے کی بھی علف سے مالک کی مراوڑے بولے بڑے کی رد کی اصل پا مشرکین ماننے ایدائی سمونگا دنیا کی نظروں نہ کو عبادات کو دلویلی پیرانوں بزرگانوں اولیاؤں قیامت خودی ویلاوال شکر دینا او کشی نظم بزرگان بمون لرا کئی کرنا دی بزمون شفاء قہریئی پا اللہ تعالیٰ بمناوئی اللہ رائی وہم منتفق جنا مالک یوم الدین اختیار من بس یو اللہ دے اد تک کی دا بچہ اختیار وانی چلی گی ستاثر شفاء اختیار نہیں چلی گی رد شفاعت قاہرتم بھئی کے اشارہ مالک دا ملک دا ماخوذی اور ملک چلے دا ملک دا ماخوذی مالک چاہت ہوئی المتصرف فی العیان المملوکتی کیف یشاء ذوات مملوکہ کی تصرف کی چسنگ خواہی تکہ تخصیص کرے دا عیانو ہاں دو بیزائی نکلے معالم التنزیل کی فرالی کی القادر والا اختراع الاعیان من العدم الى الوجود اوی مالک دیت ہوئی چھ ذوات پیدا کولی شی دا عدم نے وجود تراؤستے شی یہ دعا معنوں کی بھی تخصیص کرے اگر لفظ مالک کی دیر عموم دے پیدا کون کم دے تصرف کون کم دے تربیت کون کم دے پایانو کم دے نو پارازو کم دے سرنگی خوخی و کم وقت کی خوخی بکمن طریقہ اگر اسی دا مالک دا معنیوں کے نو دا معنی مختص پا اللہ بوری لیکن کیف ایشاء اختیار دا صرف دیو اللہ دے قادر پہ اختراع پہ پیدا کول بانے صرف اللہ دے تدا مالک معنی دے شکم دا اللہ پہ صفت کرا دی مالک کل دا بندہ پہ صفت کے مرازی لیکن مویلو دا بندہ صفت جدائی اور اللہ صفت جدائی دد چون کے دے استدلال مقام دے تو پہ استدلال کے اللہ مالک مطلق ذکر کی شاء اللہ دے حقیقی مالک اگر مالک پہ صفت دا بندہ کرائی خواہ تمانا مجازی ہوئی آج تصرف اختیار کلی نہ لری آگے کی مشیت دا اللہ تا اگر محتاج ایتا سے من وجہ ملکیت ہوئی اگرچہ قرآن کریم کے پابندگان دا مالک اطلاق سے خو مالک یوم الدین اطلاق شرط نہیں سے اللہ بر خاص سے مالکن کے رد با شرک فی التصرف رد بائے شفاعت قاہری یوم الدین یوم فاکثر روز طویلی کی روز شاید نہارم ہوئی کل کل یوم نفس وقت توئی اگر کہ غیر محدودی کروزی ہو کشپئی کار سم رہی
بلکہ وہ تاریخ تیرشی آئے تو یوم ہوئی بیا یوم یو خود دنیا ایام دی اکو پیدا کی دو شمس دو وجہ نور رافیجی نور پروزی دائن ایام پیدا شی کلچ متقی وقت تولی کی لکا یوم الفرقان یوم الحنین یوم الحدیبیہ کروزی و کشفی پیمان اطلاق کی متقی زمانی تموئی اب قرآن کریم کی اللہ فرمائی خلق السماوات والارض فی ستۃ ایام نہ تک ام ظاہر دار چ ایام نے مراد دی داروزی چکم معروف دی لیکن مراد ہے مقدار ستۃ ایام نے مقدار ستۃ ایام یا ایام نے مراد یہ کہ ایام دی فی علم اللہ یا دین قرآن کریم کی دا لفظ بڑی رومانی راغل دین دین کلا عقیدے دا ضرورت ہوئی بس صرف عقیدے تا دین کلا طول شریعت تا ہوئی دین منی شریعت منی دین اسلام دین کلا غلبے اور تسلط تا ہوئی دین کلا نفس او قانون تا ہوئی یو قاعدہ دین دانا دنوں کلا طاعت تا ہوئی تابعداری کول دین کلا یو حکم شرعی تا ہوئی حد شرعی دین کلا عبادت تا ہوئی مخلصین لہ الدین کلا دعا تا ہوئی مخلصین لہ الدین نو دین حساب و جزا تا ہوئی کما تدین و تدان دد یوم الدین کی اصح دارستن مانا دا یوم الدین یمن یوم الجزاء والحساب یوم الدین قرآن کریم کی د قیامت په نمونو کې دیالس کرت راغله اصول کې موږ ویلو د قیامت نمونه دریزر شراوړي یو پای کې د یوم الدین د دې تخصیص وجه مخکې نه بیان شو چې د جزاء د سزا امید ساته یو ساته یہ سوال کہتے کہ اللہ مالک مطلق دے پتہ ہے کہ تخصیصی پا آخرت پورے ہو لے کو داغی اول جواب دارے ہر کلب دنیا کے دے انسانان ظاہری ملکیت ہو ہم لہا مالکون تو سارو مالک ہی کنا ہم لہا مالکون اور سے قیامت دین پائے کہ دے انسانان و ملکیت مجازی بھی آنا چلی گئی نشترالتا یوم لا تملک نفس للنفس شیئا سورہ انفطار کی انہوں لسیات کی تو پدی اور جبان دی دیکھی تخصیص کو یوم الدین کہ اللہ اختیار مند دے دروز د جزا چھپائے وز بانی دبل چاہ اختیار د سراڑو چلی گی نا رد دے پائے مشرکین و شفاعت شرکیہ بے گردانی چی مالک الدین مالک دے دین دے جزا یوم لفظ او سروج راوڑے اشار دے تشی اللہ جزا اور فی خبی اور رز بانی مور کئی کان اغرز قائم کول اور پائے کہ نور کارون کول حساب کول میزان کول عمل نامی تقسیم اول جنت تبوتل جہنم تبوتل دا ټول پر یوم کشتا کنا یوم الدین ذکر ویچی آوازی پر دین جدا پر خواهد تخصیص رانشی ندام دلیل سے بعد الحمدللہ یار کل مالک مطلق و آخرت کمی اللہ دے آخرت دا سے مقام دے شپائے کی دا توحید و دارنگ دا شرک فیصلے کی گا دا مالکیت دا اللہ دلیل دے پرے بانی چے الحمدللہ طول صفتنا دا الوحیت بس خاص اللہ رضی
دا اللہ صفتونه مخکې مول ډیر دي دا سوجه دا چې په دې صورت کې دا درې خاص کړل رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین دای جواب ابن قیم کوي او دې مقام کې خټول صفاتونه الله تعالی نشماري اگر شاغت آسان دي خو بیا موږ ته ګران دي کنه لوی کلام ته نبی جوړیږي چې ټول اسماء او صفات شمال دې قسم کې د استدلال د پاره اللہ تعالی اکتفا کی په ذکر درې بازو داول اکتفا کی ذکر شي دا درې مرجع دا د کل صفاتو ټول صفات دې تراجی کی ولې صفات د الوهیت چاسو ثبوتی یا سلبی هغه په لفظ الله کې داخل شول الله مستجمع دې ټول صفاتو ر کمال کا دا اللہ بالقسم صفات کی صفات فعلیہ صفات التدبیر والقدرت ورتوئی آپ بلفظ رب کے داخل لی دویم دا اللہ تعالی صفات الاحسان والجود والرحمت دی چاہے دم ویلی صفات الجمال ورتوئی آپ رحمان الرحیم کے داخل لی دریم قسم دا اللہ صفات عدل دی صفات حکم عزت و ذلت آغا اصل کے صفات جلالیہ دی اگر داخل دی پلفظ مالکن کے نو مطلب دارا و تھا غزات کہ کل صفات دو لویت ثبوتی و سلبی داغد پار دی اگر ذات چی صفات دا تدبیر و دا قدرت داغد پار دی اگر ذات چی صفات دا رحمت و دا نعمتون داغد پار دی اغزاد چی صفات د جلال و ماغد پار دی دلیل دے پرے بانے چی حمد بس صرف آغا پورے خاص دے دغا صفتونا اللہ نے سواب الچادر موائے دیدہ پورے اصل کی یو جملہ شوا بسم اللہ سر شوان دو جملے شوے ایاک نعبد و ایاک نستعین